والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. أوصيكم عباد الله ونفسي الخاطئة المذنبة قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام یۆ چا حەسرەتا ئینسان ژیان لە وینۆش ئانە خەڵکێ وینۆ گوناه کەرا و خوا زیاتر شام وۆپن عسیان بەرز کەراوە پەی ئای و ئای زیاتر نعمەت شام جملر جاریشانە هەن ئینسان پینێ فرە عادز بوو هەز بە مەڕایی وێش کەرۆ چی دنیێنە. پێغەمبەر خوای صلی الله علیه و آله وسلم فەرماوە: إذا رأيت الله يعطي العبد من الدنيا على معاصيه، ئەگەر دیڵ خوا جل جلاله نعمەت وێژ مارنۆ مل و یۆجە عەبدەکارە ئایج گوناهێ کەرۆ حتا گوناهێ زیاتر کەرۆ فرەتەرش مەوەپەنە، بزانە فإنما هو استدراج. ئینە پەنەش ماچەریۆ شەرعە پەنە ماچە استدراج. استدراج چێشە؟ وردە وردە خوای گەورە پەتەکێ شلە کەرۆ پەی ئی کەسەیە تەمام هەتاکو طغیانش تەمام یۆنە ئینجا ئەکاتە کوتوپڕێوەنە رب العالمین قەرارمەوە بە گێرتەی عەبدەیە گرد و نیعمەتەکە چەنە گێرەوە. وإذا أخذه لم يفلته، کاتێک کە رب العالمین قەرارشدا ئی کەسەی عقوبە بۆ هیچ مەجالێ بەرشێژ نییە، هەرچی هەنگامێ منی و هەنگامەکەی کێشەوە لێ چەماشر. وشويسمائي آية شوانا وفرماواش: فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء. ئەخوا ئەگەر ویرشا شیو ئانەی کە کریە بە تەذکرە پێ ئایشە کە ویرشا وزێنێوە سەر و خاسەکاری ئینشا هەر ویرشا شیو ئەسڵن نەلێنێم خطبێ وەچە نیشارە گۆشگێرە تەمام تەمام طغیان شا زیاش کرد. فتحنا عليهم أبواب كل شيء، حچی بەرەکە زەمینی نجە خەیر و خێراتی پێشا کەرمێوە. حتى إذا فرحوا بما أوتوا، ئیتر فرە دڵوەشێ با پینەیە کە دریان شاپەنە، أخذناهم بغتة، کتو پڕێنە عقوبە و ئینشام مڵێم. طبعا ئەگەر ئینسان وەڵتەر زانۆ عقوبە دری و کچێ وژ حازرکەرۆ خاستەرە، ئەگەر نەزانۆ کتو پڕ بۆ فرە فرە زەحمەتی وینۆ. جارێ دۆسێوم برێوەش هەورە تریشقەی دابێوەنە و وەفاتش کردەبی، واچێ مامۆستا من پۆچی فرە ناڕەحەتەنە وێم پێی حازر نەکردەبی. قسەکەش فرە تەمام. ئینسان وێش حازر کەرەوە پێی ئا مصیبەتە کە ڕوەشکەرانە ئاسانتەرە سەر و دڵی شۆ چانەیە کە وێش حازر نەکردە بۆ کتوپڕ مصیبەتەکە ڕۆژکەرون. رب العالمین فەرماوە کتوپڕ کە گێرتێمە بەغتەتەن ئاگەشە جەوێشا نییە حاڵەتێ وەنە ئینێ ئەو پەڕ و مەستینە عقوبە شامڵێمێ ئیتر ئەکاتە بەرشیشان نییە جا عقوبە رب العالمین. ئێمەش ئارۆنە هەر یۆجە ئێمە پەڕ نیعمەتە کامە فرە فەقیرە ئەنەش نیعەم ئینا سەرۆکە بژمارۆش ئەندازە نمێ پێوە لوە پێلا پێوە خاسی پیا خاسێەوە واتش فرە فەقیرە نا چێش کرد بێ دەرەتانەنە بێ ژیانەنە. فەرماوەش خاسە چەمەکەڵ مێ بە 10 درهەمێ واتش ناوەڵ واتش ئەی ژنیەوەی وێڵ گۆشەکاڵ مەیشا بە 10 درهەمێ ناوەڵ. ئەی خاسە بووە ئەی خاسە چێژ و جوانێڵ ئەی خاسە قاچەکێڵ دەسەکێڵ واتش ناوەڵا. واتە دە عیب مەکەری ساحب و ئی گرد و زەڕ و مڵک و سەرۆت و سامانینی ماچی فەقیرەنە کامما فەقیرە ئی گرد و نعمەتە جوانێ خوای گەورە ئینێ سەرماوە. والله نعمەتەکە بژمارە فرە و کاتی ئینسان مەزانۆ چەنی مامەڵەکەرە چەنی مصیبەتیانە مصیبەتەکە چ نعمەتێنێ ئی گرد و نعمەتە جوانا وینی سەروێت و ئی گرد و جەماڵەیە وینی سەروێت و سوپاس و رب العالمینی کەرە مەلە گوناهکەری واچی خۆی تر هەر نعمەتەکە پێم مەیە کتوپڕەنە سفر بیو. کاتێ بەوێزانی ئیفلاسڵ کردن کاتێ بەوێزانی نای سەر ویاگێوە چەند کەسێ هەنێکە سوژدێ وەشا پێ رب العالمین نەبەردن کاتێ زان.